هڪ سنڌ چوان، هڪ ثقافت چوان، نعرو سدا جيئي سنڌ چوان، جيئي سنڌ چوان. ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت توهان کي ڄام نواز علي مان خبر ڏيندا هلون ته نئون آباد ويجهو درگاهه سيد حسن علي شاهه تي ساليانو محفل درود پاڪ آچر جي شام سومر جي رات سيد حسن علي شاهه جي آسڻ تي عقيدت و احترام سان رکي وئي هي سالياني محفل فقير شاهنواز سولنگي صدام حسين سولنگي جي اڳواڻي ۾ ٿي گذري جنهن ۾ عاشقان رسولن وڏي تعداد ۾ شرڪت ڪئي ۽ نعت خوانن محمد نواز مري، علي حسن مهر، صوفي راڳي گل بهار مري نعتون پڙهيون جنهن ۾ مهمان خاص انجمن غلامان قلندر ويلفيئر جو سرواڻ قبلا سائين غلام حيدر شاهه، پير مخدوم محمد جمن سائين، رئيس امجد لسڪاڻي، وڏيرو آصف علي وساڻ، انجمن غلامان قلندر ويلفيئر جو سرواڻ سائين غلام حيدر شاهه سيد حسن علي شاهه تي چادر چاڙهي محفل ۾ اچي خطاب ۽ خاص دعا گهري وئي، محفل بعد لنگر پڻ ڪرايو ويو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.